أرست زينام تجري زلوا عقمن عدلن لمعات مسنون متقام أبي سلام بتخرة مسرح كم زدلي بريزيدنت تجزيهم محدار تجري تعدس ورد جنزيبهم مخنياتو بزيت فلتة أبي مسرتها وشغطات وسخ واقع كم زراعي نبرتي كتما مقالة قليل صعب كاب حق إزرح أورتات أبز نزحو نقادو من قصص الكمت كم زوسد أفليتو كابوتاي ودب حورات هاجرات بزعبه هلقيت السودان مرمرة كايدو والسينولو زبلونا الساعات كاندي زيناتاتنا سلام دعنا هبلنا خبركم تملكتنا على توزينات حزنا لكم قريبنا لنا يورساليم قبر مدن بمداي ملكت قانقوا دما سلامون حايل وحبيرناكم على توزينات الناس سنا كنت انحنا فلما حصر زيناتاتنا كنفلم الوام قبر كيدان كتقصل تعنا هبلي كم يصنحكم خبركم تملكتنا نزعلت زي مرصنا يوم حصرت الزينات حيزنا قريبنا لنا نختكتاتلنا دما اقدمنا بخبر نعدم كابانك عالم بزرخبو دغف اوردا امبالاجه لعل 66 حزب تطقام زغبر بروجكت صرويز ستماي كيد هنصتو زازيمو رخكب كم استغبرلو بيت صحفت داغم هنصت تግራይ افليطو اوردا امبالاجه زركبا حموشته ጣቢያታት ማለትውን ቀይሕ ተኽሊ ዓጸላ ሰሳት تخعن عدشهون قرب مستمعين من محياش بالعلي 51 مليون بر بجت بسنك جونوسايد او كينات عنوت نزبصحن حدش هنصتن ملؤ صغنا استغبرلو بروجكتات مستمعي نخال ايزور تمرقو ناب تطقاماي حبرتسب كم استسغاغر ايو ات بيت صحفت افليط زلو اتحاباري داغم هنصتن حويتن ات بروجكت ايته كيدانه غبره افتا وردا بت بروجكت بكوينا ستاسيو تكالات داغم نمهنات بالعلي 100 مليون بر اب 8 طابياتات لعل 85 شح تطقمت زغبره 4 كلتن حدش هنصت بروجكت زكاتته 81 تكالات مستمعين مهنات تلمته تحيزو ناب تغبار تسغاغير إلهم التحواري مستمعي وردان بالاجه اي تخيدانه محاري بسنكت خوينات اب قرب ماي عنوت بمبصحو حبرتسب اب بطعم صقام كونتات كم زلو دحر مغلاص مستزعانو زمطاطن كوانت زيخونه اتحز تساريحو زلو 30 بروجكت صوري مستمعي لحبرتسب لعل ربحه كم زلو وغليصم كم حبريت ركبن وردان بالاجه كتما مقاله صحابيت وقبتن لمعتن نختكون بدرجه ختما مدرخ من نقنا مكيادو سعيبو اب كفله كتما قداماي ويانه وفر صريت تخايدو از وفري اب كلن كفله كتماتات مقاله قدام ببسومنو زقصل مخانو كل حبرتسب كبابيو بمصراي طعنون محلاو زعلم مخانو تغليصلو وانا محداري كفله كتما قداماي ويانه ايت هايلاي غبره غرغس كل حبرتسب ببودابو ببطابيو خنه ببقشوتو صريت كتمو بمرغغاز طعنو استحلو محبر سب نمفتار كرابارب صويعم اكايد سراح بيت مازاغاجا كفله كتما قداماي ويانه ايتفسح حدش اب كتما مقاله تجميروم زنبرو سراحت لمعات بسنكي صنتتاو كينات تግራይ ተቋሪጾም መጽንሖም አመላኺቶም እትወፍር ጽሬት ጉዳይ ህልውና ምዃኑ በመግንዛብ ሕብረተሰብ ዘሳተፈን ዘማእኸለን ስራሕቲ ጽሬትን ሓለዋ ከባብን ብቐጻልነት ተጠናኺሩ ከም ዝቕጽል ሓቢሮም ኣለው ናጽነት ሚዲያ ዲሞክራሲያዊ መሰላትን ካልኦት ባህግታትን ዘማልኡ ትግራይን ተጋሩን እንትህልው ምዃኑ ቤት ጽሕፈት ብዙሃነትን ርክብ ህዝብታትን አፍሊጡ በት ቤት ጽሕፈት ዝተዳለወ ማዕበይ ግንዛበ ስልጠና ንሰሙያ ሚዲያውን ይወሃባሎ አፍት ስልጠና ተረኺቦም መልእኽቲ ዘሕለፉ ሓላፊ ቤት ጽሕፈት ብዙሃነት ርክብ ህዝብታት አይተ ካልአዩ አሰፋ ነተጋጢሙ ዘሎ ፈታን መድረኽ ንምስጋር ሚዲያታት ትግራይ በሓላፍነት መንፈስ ክሰርሓ አትሐሳሲቦም ህዝብን ዓድን ከይውሐስካ ናጽነትን ዲሞክራሲን አይሁሉን ዝበሉ አይተኻልአዩ አብ ሰላምን ሓድነትን ቀዳምነት ሂብካ ምስራሕ ከም ዝግባእ
ኣመላኺቶም ገለ ሚድያታት ሰላምን ሓድነትን ትግራይ ኣብ ዝዘርጉ ምንቅስቃሳት ይሳተፉ ከም ዘለዉ ዝጠቐሱ ኣይተካልኣዩ ምእንተ ትግራይን ተጋሩን ክበሃል ካብ ዝተግባር ክቁጠቡ ሚዒዶም ኣብቲ መድረክ ስልጠና ካብ ዝተፈላለያ ትካላት ሚድያ ዝተውጻጽኡ ሰብ ሞያውን ይሳተፉ ኣለዉ ኣብ ኢትዮጵያ ክልል ደቡብ ከተማ ጂንካ ዝተረኣየ ሕማም ሄሞራጂክ ፌቨር እንታይነቱ ንምፍላጥ ብዝተገበረ ጻዕሪ እቲ ሕማም መበገሲኡ ማርበርግ ቫይረስ ምዃኑ ብምርመራ ከም ዝተረጋገጸ ሚኒስትር ጥዕና ኣፍሊጡ ሕብረተሰብ ካብ ራዕዲ ወፂኡ ካብቲ ሚኒስትር ዝወፁ ሓበሬታታት ክከታተል ሚኒስትር ጥዕና ኢትዮጵያ ጸዊዑ ኣሎ ዳይሬክተር ውድብ ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ሚኒስትር ጥዕና ኢትዮጵያ እቲ ሕማም ምኽሳቱ ስዒቡ ንዝሃቦ ቅልጡፍን ግልጽን ምላሽ ብምንኣድ እቲ ሃገር ነቲ ለበዳ ንምቁጽጻር ዘለዋ ተወፋይነት ዘመላኽት ምዃኑ ኣነጺሮም ዶክተር ቴድሮስ ትካሎም ነቲ ሕማም ንምግታእን በቲ ቫይረስ ዝተተሓዙ ሰባት ንምሕካምን ይጽዕር ምህላውን ኣመላኺቶም ባይቶ ሰብኣዊ መሰላት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ሱዳን ከተማ ኣልፋሽር ተፈጺሙ ዝተባሃለ ህልቂት ሓድሽ ዘይሻራዊ ምርመራ ክጅምር ብሙሉእ ድምጺ ወሲኑ ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ሕብራት ሃገራት ቮልከር ቱርክ 5 ሕዳር 2018 ዓመተ ምህረት ኣብ ዘካየዶ ህጹጽ ኣኼባ ቅድሚ ትጨፍጫፍ ዝነበረ ቅድመ መጠንቀቕታ ሰማዓ ብምስኣኑ ብዙሕ ግፍኢ ተፈጺሙ ኣሎ ኢሎም ኣብ ኣልፋሽር ዝፈሰሰ ደም ካብ ጠፈር ሳተላይት ዝተሰነደ ምዃኑን ማሕበረሰብ ዓለም ነቲ ዘስዕቦ ጉድኣት ዘይምፍላጡ ንጽልውኡ ዘጉድል ኣይኮነን ኢሉ እቲ ሓድሽ ምርመራ ኣብ ኣልፋሽር ዝተፈጸመ ጨፍጫፍ መን ከም ዝኣዘዘን ከም ዘካየደን ንምፍላጥ ዕማም ተዋሂብዎ ከም ዘሎን እቲ ርኽበት ኣብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ገበን ክቐርብ ይኽእል እዩ ተባሂሉ ኣሎ ኩናት ሕድሕድ ሱዳን ካብ ዝጅምር ልዕሊ 150,000 ሰባት ተቐቲሎም 12 ሚልዮን ሱዳናውያን ካብ መረበቶም ተሰዲዶምን ተመዛቢሎምን እዮም ጸብጻብ ቢቢሲ ተወኪሱ ወያንተ ብዙነ ከም ዝጸብጸቦ نزع لتزيز مرزنا يوم حاد صرت زينة تازمنا لوام قبل كده مساكم صنيحة زرزرنا بتقرب لنا يرسل مكسب يمسكن لوام بزرزر نابن ريوم قدات كنسجر أب تجري زلوا عمتاتن عدلاتن لمعات مسنون متكام أب سلام بتخورات مسرح كم زدلي بريزيدنت جزيوم حدار تجري تادس ورد قليتهم بريزيدنت تادس نزقلتو بيروح الشان هفت فترة تجري أب مبرخ لمعات مسنا ملكتو مسز ملكتهم مدركت أكلات أب زت تيلو أوانيم نتزت مسارتنا تادل دانيو تخطاتيلو ولا بيرو حرشان هفت فترون تجري أب عدلاتن فتناتاتن لمعات مسنو عملكتو مسبب بركوز ركو حالف تسرحن زملكتهم مدركت أكلاتن زتيم عبتزتز ترخو بريزيدنت كيزاو محدار تجري تادس وردم عب تجري زلو عقمتاتن عدلاتن لمعات مسنو نمتقام أب سلام تخرتي بخا مسرح كم زدلي قليصم ضلنا لمعات تكالك سلام كنصلي لها نبل من المخديد أي نبر من سو نطمعنا نتكبرنا سلام كنصلي لنا نبلنا أو وانا قند سرحنا قند لوت نقورن نبلنا تانا تجري نحلو نحدا قاعد كنحلو نخلون نصا بالنقار ترحم هذا كذي أنصار نتنين معصراتي نتنين حرشانات نتنين مخلوق كنكالها السلام كراك بعضون سلام كنصلي كل له كم محضر مثلا بسو أتصالنا كنهلو كندبرنا حلاف بيرو حرشان هفت فترون تجري أيت عالم برهان هاريفيم تجري نلمعت مسروز وعل سفي حفت ماين مريتن ولا كنت هالوم لمعت مسرو كنت تزد له كلام أي كألن يلوم. تجري نمسنو potential جزيف عدل زلوا بوانا تجري ناي زناب سأجم يبلان ناي ماي total ناي physical ناي ماي كرب سأجم يبلان بوانا تجري 9 billion متر كيب per annum ببعمته ترخ باللقناتي زلوا تحت مريت تعمل سفيح potential ما اللقم تتفلتوه لعل إسرع عمت ملء زفصو قربات اللوا بوانا نت زيوم نابتقم تتوعلو تجري كاب 350 شح كساب 550 هكتار
مسنو تلمعل تخيل بوتنشال زلو مخانو يا بستفلالي ጭቡጣት መጽናዕቲ ናይ አካዳሚ ናይ ምርምር ናይ ቢሮ ሕርሻን ናይ ቢሮ ማይሃፍትን መጽናዕቲ ዝሕብሩሉ ኩነታት እኳ ተሃለወ ባዕላውን ወድዓውን ኩነታት በዋናነት ክሳብ ሕዝነ ልሙዕ ዘለና መስኖ መሬት 70,000 ሄክታር which is 5% ናይ ጠቅላላ መሬትና ይዝኸውን ዘሎ ማለት እዩ ኣብ ልምዓት መስኖ ኣዲቦም መዛተይ ጽሑፍ ዘቕረቡ ዶክተር ገብረመድህን ተክለ ሃይማኖት በወገኖም ሓረስታይ ኣብ ልምዓት መስኖ ሩኡይ ለውጢ ንከምጽእ ተኸታታሊ ዝኾነ ማያውን ፋይናንሳውን ደገፍ ከም ዘድሊ ኣብሪሆም ዓብይ ቀንዲ ፍታሕ ኮን ዘሎ ነቲ ሓረስታይ ልክ ከምታ ካልእ ኢንቨስተር ዝግበር ልቃሕ ምምችቻው እዩ ካልኣይ ብመንግስቲ ክሰርሕ ዝግብኦ ናይ ሓይሊ ቀረብ እዩ ማለት ናይ ነዚ ማይ መውጽእ ዝኾኑ ናይ መብራህትን ናይ ሶላራትን ቀረባት መንግስቲ ዝለዓለ ትኹረት ይው ክሰርሕ ኣለዎ መስኖ ክካየድ ተሎ ምስ ተፈጥሮ እንዳተቃለስካ ክትካየዶ ማይ ናውዚ ይኸትል ተሎ ናውዚ ይኸትከድና ልካ ክትሰርሖ ተፈላለዩ ሕማማት ኣለዎ ኢልና ተፈላለዩ ባልዓት ኣለዎ ኢልና ናይ ዓሌታት ኣለዎ ኢልና ናይ ሰራርሓ ኸይድታት ኣለዎ ነዚኦም ማንየ ብኽእለትን بميان كدقف الله إلى إذا نلمعت مسنو زوعل كم فلسن مكلا خلي بالعات زلوم تكالات دمام قبل لمعت مسنو تقرأي الجامم كم زفتسمو الرياقيسم كالتشر مالت كحمام ناس زخنة زل علم مرتزهب أو حصير جزيز بتصح تفعل قوم تدخلتات مالتون كم موز سكواردنش دنش أناناس زولو نخلتهم دبازحة ناب حرسة عم مركبي زركب مالتي. حرسة يتجي مودلو سجم تاجو من تايا تاي كتدليو كم عينة عمق تتعشى شجات يدلي زين حرسة من تاجو من سجم تودرجي هنا دلو مفتحي براند من حينا حيزنا نتو حرسة هنا نايمر عيدما كم درجة ندق فينا. بريزيدنت تادس ورده نلمعت مسنز وعل عبز قرو تاوتات حرشاون تعزيوم. بتعدل دانيو تسناديو بهاي ميكيل قصص قربة زينات خطاتيلنا تملسنا لنا نابز قصة زينانا خنسكر كاب حق إزرحة وورتات بمجفاح وسخ واقع شقطات بالعلز قبر نقادو منجستي كساب موراس نبرز بتح زي ما تسقم تكمز وسد بيرو قدات كوميونيكيشن كل التجرا فليتهم تبيرو نزز فلتن هلو كنا تعملكيتو أبزوت أو مجلتهم قبر مدن تولد مدن كأربوي كاب حق زرحة أورتات أبزناز حناقارو منجستي كساب موراس نبرات زبصح زي ما تسقمتي كم زوسد بيرو قدات كوميونيكيشن كل التجراي أبزوز أو مجلس أفليتو التبيرو أبزحز أوان بصفحة الرأزلو استجانا وسخواجا مسرت أو شقطات مسرت غيرو أبزوز أو مجلسي قالنا قادو ناب إيد حد سرحتنيا منجست زي بصح مستخاخل مهايا سرحتنياتات منجستي كمون مسرتاو شقطات زقطو لمبرتات كمستعصو بممثال ممحاشي كفليت قبر سرح سرحتنياتاتن كالوتن كم مخنيات بمقمات زتغانن وسخ بمقبار حبرتسب اب خبيدن استحلالخن قلولاو كودق يقبرو وكم زلو غليصو غزياو ممحدار تግራይ ነቲ استحلالخ ጸገምን مفتاح ንጹር ዝኾነ ስርዓት ንግድን ቁጽጽርን ክስፋሕፋሕ ኣብ ምግባር ከም ዝሰርሕን ምስ ዘይሕጋዊ ነጋዶ ዝተለማመዱ መንግስታዊ ኣካላትን ትካላትን በመሰረት ሕግን መምርሕን ንግዲ ዘየማት እስጉምቲ ከም ወስድ ዝገለጸ እትቢሮ ኣብ ወሰኽ መሰረታዊ ሸቀጣት ምስ ፌደራል ዝተሓዙ መፍትሕ ዘድልዮም ነገራት መስርሕ ብምንጻር ምርድዳእ ንምፍጣር ከም ዝሰርሕ ገሊጹ ካብዚ ብዝሓለፈ ድማ በብእዋኑ ኣብ ዝፍጠሩ ህሉ ኩነታት ኣመልኪቱ ንህዝቢ መብርህ ክውሃብ ከም ዝግበርን ኩነታት ዕዳጋ ኣመልኪቱ ዳህሳስን ርእይቶ ህዝቢ ምቕባልን ካልኦቱን ተግባራዊ ብምግባር ወሰኽ ናህር መሰረታዊ ሸቀጣት ንምንካይ ከም ዝሰርሕ ኣፍሊጡ ወረ ኩናት ብምንዛሕ ዘይናቶም ሃፍቲ ዘኻዕቡቱ ነጋዶ ኣደብ ክገብሩን ንዓድን ህዝብን ብዝጠቅም ሕጋዊ መስርሕ ተኸቲሎም ክሰርሑ ከም ዝግበአን ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ገሊጹ أب ورح حدار كوكع بزخل زناب مهرتوم كي بالاشو زمناو ماشنات تتقيمم مهرتوم يكو كم زلو حارستوت وردا لعلي ماج أو حبيرم زلو قربن تقلمن تتقام من زمناو ماشنات توردا كمتاتن زي مخالو مهرتي بوانو أم كابت أقام خوين كم زلو دما بيت فتحرشان هفت فترن توردا حبيرلهم تسفاز قعسبي زرزرو كأربوي حرشتوت ورلا على مايجو مهرتهم بقلطفن مئكاب مسماي حدار يكدادو ملو زبناو ماشين تطقيمهم مهرتهم كأكوز رخبنايوم حارس تايف تصمن من سيز العالمن وزي تكنولوجي بمتقام زوبصو وزنوور غنزب قلبتن جزن كم مغرف بتوساخي بخنات كم زنا كيلو من مواص ايون كم زخونان يحبرو تكنولوجياتي صبغي بطعم زي حزي اسراب عراين زوبطو ونير درو بقى حزي خيدو منيو فرق وصيح منيو صبغي حمد يفلي
تبغبغ يدكم اخلونا يخدن صبغي بطعم خالي نغرين شحن كلتميتن يوم نيو شقالو مزيادنا صاصيرنا ترفني هنا بقى نايدياو ب50 كل ነገር ዘካ ግዜ ይወስድ ኣብ ደልሃ ያጥፍያ ትወድ ሰባፍት ደቅ አክሱም ዘለው ናብ ካዲም ዝጓዩ ከምዚያን ከቅርቡና ይርዎም ኩለ መዳይ ሕብረት ስራሕ ማሕበር ሓወልቲ ንሓረስቶት ተኸባቢ ክልተ ኣከብ ትምህርቲ ማሽነሪታት ተቅሪባትሎ መላ ሓረስታይ ተኸባቢ ንሓድሽቲ እታወታት ቴክኖሎጂ ኣብ ምጥቃም ጽቡቕ ተበግሶ ከም ዘለዎ ዝሕብሩ ኣካየደ ስራሕታ ዩኒየን ኣይተልኡል ካሕሳይ ብዕራየ ዝብል ሓረስታይ ነው ሕዚ ግን ከም ዝብል ሓረስታይ የለ ፖቴንሻል ናይ ጣፍ ስለ ዝኾነ ሕዚ ገና እዩ ግን ሕዚ እስካብ 10 ሕዳር ተመዝጊውኒ ወረፋት ሒዝና ኢና ግልጋሎት ነብዘለና ግን ሕዚ እኹለ ይኮነ ስለዚህ ሕዚ ንቐጻላይ በዘን ክልተ ማሽን ዚን ዘይኮነስ ተዚ ወሲኽናውን ታ ማሕበር ወል ማሕበር ኮይና ክትቅጽል ይትኽእል ምክንያቱም ተሓናይ ተሓረስታይ ማሕበር እያ ስለዚህ ናይ ግድን ትጠለብ ይውስኽ ስለ ዘሎ ኣብ ቀጻላይ ግን ናይ ግድን ማሽናት ኩስተኻ እዩ ዘለዎን ኩስተኻውን እየን ኣተሓባባሪ ሕርሻ ኤክስቴንሽን ቤት ጽሕፈት ሕርሻ ወረዳ ላዕላይ ማይጨው ኣይተ የማነ መኮነን ኣብ ወረዳኦም ዛጊድ ዘለዎ ኣከብ ትምህርቲ ማሽነሪታት ውሕዳት እኳ እንተኾና ሓረስታይ ገና ከምዚ ለመደንን ብሰፊሑ ናይ ምጥቃም ድሌት ከም ዘለዎን ይሕብሩ ጠቕላላ 7 ብዝወረዳና ዘበጥትኒዋና እየን ስለዚ ተሓረስታይ ምዘን ቴክኖሎጂ ዳርጋ ተላሚዱ እዩ ብዙሕ መላዓላት ተገይሩ እዩ ባዕለንተን ቴክኖሎጂ እውን ክሬን ተሓረስታይ ገይርናዮ ኢና بتجبارون أب حموش تطابيا ناي مزباط صراحة تكايدن ينقروا ترى حقيقي كشفناي كألان يا وحز خمت ترين زل خاب ساعات كل تخنتالين سلازي خل تخنتال كاون العلي زسر حماشنات ونيز تقلب تحرس أي مغنياتهم أمونجو حدار وشت زناب كل خليو مهرتو 86% كنركب لنا إنا حز خلايتوت جم جميتنا إننا خم وردا صبوا هو ينيرنا إلى زمان كرامات تكنولوجيا تتحجزوا جن زولت كون لعل خص خلنا إزول حسابي زلنا ወረዳኦም ኣብ ክላስተር ጣፍ ከም ትምደብ ዝሕብሩ ኣይተ የማነ እተን ምህርቲ ኣከብቲ ማሽነሪታት ግና ንጣፍ ብቑዓት ከም ዘይኮናን እዚ እውን ኣብ ምእካብ ምህርቲ ዕንቅፋት ይፈጥር ከም ዘሎን የመላኽቱ ናትና ክላስተር ጣፍ እዩ ዘድልያና ከዓ ናይ ጣፍ መሽኒን ከድልያና ከም ላዕላይ ማጨው ስለዚ ናይ ጣፍ ክላስተር ናውጋዕኻ ጣፍ ዘይዘብጣ መሽናት እንድሕረ ምፂኻ ከዓ ባዕሉ ሕዚ ተሓረሳይና ብምንፅርፃራት ኳኣት ተላሚድዎ ቴክኖሎጂስ أمتينا وسدوا نوللو ساعات كعا عنكف فطيران سلا زلوا كل الزملكو تاكل بدنبي تمعرارين كمصان تزغبرنا بيرو حرشان هفت تفطرون تግራይ ሎም ዘበን ልዕሊ 70 ሄክታር መሬት بمسنو كلمع بمقبار اللي 13 مليون كونتال ምህርቲ ንምርካብ ይንቀሳቀስ ኣሎ ኾይኑም ኣብ ክልል ዚን ዘጋጥም ናይ ነዳዲ ሕጽረት ድማ ምስ መንግስት ፌደራል በመዘራብ ፍታሕ ከም ዘናድየሉ እቲ ቢሮ ኣፍሊጦሎም ወያንተ ብዙነ ዘሰናድኦ ጸብጻብዩ መርሃው ተስፋይ ከቅርቦይ ኣብ ወረዳ ሓውዜን ኣዝመራ ብምልዓል ብዓታርን መስሮን ንምሽፋን ምንቅስቃሳት ይግበር ከም ዘሎ ሓላፊ ዘፈር ቁጠባ ኣይተበረህ ሃይላይ ተዛሪቦም ሓረስታይ ምስሕዝ ዘሎ ናይ ዝናብ ከየርኮ ብምስጋ ቀልጢፉ ንዓጸደ ኣብ መስኖ ከባቢ ዘለውን ናብ መስኖ ብጠሊ ክለምዕ ዝኽእሉን ብጠሊ ሽምብራ ሳዕሳዓ ዝበሃሉ ከባቢና ክኾኑ ዝኽእሉ እዚኦም እዩ ዝጥቀም ዘሎ ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ኣይተ ዓለም ብርሃን ሃሪፈዮም ለብዘበን ዝባጽሑ ኣዝመራ ብህጹጽ ብምልዓልን ብሕዱር ጣልን ልዕሊ 70 ሄክታር ብመስኖ ብምልማዕ ካብ ኣዝመራ ዝተረኸበ ምህርቲ ልዕሊ 13 ሚልዮን ኩንታል ዛይረ እቶት ንምርካብ ዓሊሙ ይንቀሳቐስ ምህላውን ነዚ መካናይዜሽን ድማ ብሰፊሑ ከም ዝጠቅምን ገሊጾም ካብቲ ኣብ ትሕቲ ግዛዊ ምሕዳር ትግራይ ዝርከብ 773 ሄክታር ዝረኸብናዮ ምህርቲ 13 ሚልዮን ኩንታል እንትኸውን عام كم مصنع زرخبنايو متن كنتال دم 13 مليون أقعد أمخوينو كافت 773 هكتار نايز قديا مهرت زرخبنايو مهرتن كافت 10 هكتار مصنع زرخبنايو مهرتس almost معر مالت زي مالت المصنع بصفحات هذا انتنسيفاي بمقوار توتات بصفحات بمتكام كلاي بصفحات بمقتاو بيلنا ندحر صريحنا خوينا دارجا معرتنا يصديا اوتوتن كوبل علن رخبولن نخل عدل زلو مخانون زار ايكا خنتات اللو مال
ኣብ ወረዳ ሓውዜን ብመካናይዝድ ሕርሻ ንስራሕቲ ማሕረስና ነጥፉ ዝረኸብናዮም ስራሕ መካየዲ ለምለም ኢትዮጵያ ኣይተጉሩም ኣጽብሃ ጠለብ ምትእትታው መካናይዜሽን ሕርሻ ልዑል ምዃኑን ኮይኑ ግና ሕጽረት ነዳዲ ንኹሉን ምብጻሕ ጸገም ይፈጥር ኣሎ ኢሎም ናይ ክራይ ማለት እዩ ምስ መንግስታዊ ይኹን ምስ ኤንጂኦታት ምስ ውልቀ ገባራት ክራይ ስራሕትን ሰርሒና እቲ ዲማንድ ለሎ ብክልል ደረጃ ዳርጋ ማሊክ ኣልዩ ሓረስታይ ንሕና ክነርክዖ ይኽኣልና ሙሉእ ኣቕርቦት እኒአና ብተን ለለዋና ግን ልሙሉእ ሓረስታይ ወረዳና ኳስ ምሽፋን ለብኒ ይኽእለሉ ደረጃ ኢና በፂሕና ሓደ እቲ ናይ ነዳዲ ለሎ ጸገም እቲ ዋጋ ክነጀምሮ ከለና ብ250 ቅርሺ ኢና ጀሚርናዮ ካብኡ ግን ትድልየት ላልዓለ ብልኸደ ቁፅሪ እስካ ለሰዓት 5000 ኢና ንሓረስ ለና ህዝ ማለት ነቲ ዘሎ ሕጽረት ነዳዲ ምስ ፌደራል መንግስቲ በመረዳዳ ክፍታሕ ጻዕሪ ይገብሩ ምህላዎም ኣይተሃለም ብርሃን ሃሪፎዮ ወሲኾም ገሊጾም ትካል ዕቋርን ልቓሕን መሓዙት ንሕክምና ደገፍ ዝውዕል ፍርቂ ሚልዮን ብር ንኮሚሽን ሓርበኛታት ትግራይ ሓጊዙ ዮሃና ወላይ ዝርዝሩ ክተቕርቦያ ትካል ዕቋርን ልቓሕን መሓዙት ንሓርበኛታት ትግራይ ዝውዕል ገንዘባዊ ድጋፍ ገይራም ኣብ ቦምበር ቦርድ ትካል ዕቋርን ልቓሕን መሓዙት ዶክተር አብርሃለይ ተኽለማርያም እታ ትካል ኣባላታ ንዝኾኑ ተጋደልትን ስድራ ስዋኣትን ከም ዝሓገዘት የረድኡ ንስድራ ስዋኣት ዝኾኑ ተጋደልቲ ስድሮም ብዘለዎ ብዝመሰረት ውሳነ ተፈላለዩ ትሕብራት ይገብር እዩ ናምነት ማለት ወለድ ቅጽዓት ወዘተ ዝብሉ ምሕረት ብምግባር ንቤተሰቦም ኣብ ምጥንኻር ኣይዞኹም መማልውን ይዋሳ እዩ ሕዚ ድማ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ብዘቕረበሎም ጠለብ መሰረት ብር ፍርቂ ሚልዮን ከም ዝሓገዙ ይሕብሩ ብር 500,000 ንኮሚሽን ሓርበኛታት ትግራይ ብምርካብ ወይ ኣታው ብምግባር ንዝተዓለመሉ ዕላማ ንኽውዕል بمولو دمسي مرارح بورد حلافنا تستوسنا حبر سراح محبر عقارن لقاحن محازوت وسينا الله التحباباري متأخب هفتي كوميشن حربينياتات تግራይ ኣይተኪዱ ሃይለ ስላሴ ትካል ዕቋርን لقاحن محازوت ዝገበረቶ ሓገዝ ካልኦት ትካላት እውን ክስዕብዎ ይግባእ ኢሎም ኣባላትኩም ዝነበሮም ዕዳ ሙሉእ 100% ከም ዝቀለስኩምሎም ከም ትካል ንፈልጥ ዓብይ ክብርውን ኣለና حزون نتي زجورنا يصاوعيت قلتف من لاش كابزو هاوكم تكالات حريهم كبري علنا وقعت تقادلتي حكمنا ودقف كراخبو الجام كل حبرة سب كم زخوان الدماء تحبيرهم حزون زيناتنا قد يوم طبطابات بيزنسنا انا وخم كنا قربات دخلتك فلاك قد يغني إلى يرسالم كم يتمسيوز خبركم تخطاتلتي تلفزيون تግራይ ጸብጸዋት ቢዝነስ ሒዝና ቀሪብና ኣለና ሰናይ ጻንሒት ባንክ ንግዲ ኢትዮጵያ ዲስትሪክት መቐለን ቢሮ ፋይናንስ ምትሕባር ሃፍትን ትግራይ ኣብ ዝርያ ተጠቃምነት ገልጋሎት ኢንተርኔት ባንኪንግ ሓቢርካ ንምስራሕ ሰነድ ስምምዕነት ተፈራሪሞም እቲ ስምምዕነት ብዘይ ኣግባቡ ዝወጽኡ ወጻእታት ኮነ ግዜን ጉልበትን ንምቁጣብ ሓጋዚ ከም ዝኾነ እውን ተገሊጹ መራው ተስፋይ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ምስ ቢሮ ፋይናንስን ምትሕባር ሃፍትን ትግራይ ኣብ ዙርያ ተጠቃምነት ግልጋሎት ኢንተርኔት ባንኪንግ ሰነድ ስምምዕነት ከቲሞም ሓላፊት ቢሮ ፋይናንስ ምትሕባር ሃፍትን ትግራይ ዶክተር ምሕረት በየነም ዲጂታል ባንኪንግ ነብስ ወከፍ ዝግበር ምንቅስቃስ ኣብያተ ዕዮ መንግስቲ ፋይናንስ ትግራይ ንምዝማን ሓጋዛይ ምዃኑ ገሊፀን ሕድሕድ ትካላት ከኣቲ እዩ ግን እቲ ኢንፍራስትራክቸር ዘለዎ ንጀምሪና ኢልና ዘለና ተገደደ ማክሮ ዝበሃላ ቢሮታት ከነጀምሪና ናይ ወረቀት ስራሕስና ገደፍ ካይኻት ከዘለኻ ናይ ቁጽሪ ልውውጥ ይኸውን ዘሎ ሕዚ ቅርሺ ቢኢትካ ትሕዘሉ ይኮነን ዘመን ምክንያቱ ኤቭሪቲንግ ብቁጽሪ ይኽወስኽ ዝኽእል ደሞዝካ 10,000 ተኾይናስ 10,000 እውን ብባንኪ ከይድካ ትገዝኣ ትኾንካ ንኣስቤዛ ታ 10,000 ብቁጽሪ ተሕልፋ ማለት እዩ ስለዚ ነዚ ዝምጥን ስራሕ ትኹረት የድልዩ ተኣማንነት እውን የድልዩ ምፍላጥ እውን የድልዩ ስለዚ ትሎም ማዓንቲ ዘካይዶ ዘለና በተለይ ናይ መንግስቲ ባጀት ኣብቲ ናይ መንግስታዊ
ባንኪንግ ንጥቀም ዘለና ሓላፊ ባንኪ ንግዲ ኢትዮጵያ ዲስትሪክት መቐለ ኣይተ ኤልያስ ልሳነ ወርቅ ብግዶም ምዕቡላት ሃገራት ዝበፅሓሉ ዲጂታል ምንቅስቃስ ፋይናንስ ከም ተመክሮ ወሲድካ ብቴክኖሎጂ ምጥቃም ብዘይ ኣግባብ ዝወፁ ወፃኢታት ኮነ ግዘን ጉልበትን ቆጣቢ ምዃኑ ኣገንዚቦም ታወረቀት ወፂኡ ናብ ቴክኖሎጂ እንድሕር ከይዱ ሪሶርስና እውን ባዕሉ ይቁጥበልና እዩ እቲ ናይ ታይሚንግ ሓደ ተዋና ሪሶርስና ግዜ እዩ ሕድሕድ ናይ ፋይናንስ ሰባት ኣብ ዝተፈላለዩ ቢሮታት ዘለው ታይሚንጎም መቅጽናብ ምጥቃም ዓብይ ግደ ኣለዎ ካው ደሞ ካሊ ናይ ገንዘብ ወፃኢታት እውን ይቆንስ እዩ ኣብ ትግራይ 80% ሕብረተሰብ ዲጂታል ባንኪንግ ተጠቃማይ ምዃኑ ዝገለጹ ኣይተ ኤልያስ ሰራሕተኛታት መንግስቲ ብሲቢኢ ብር ኣቢሎም ክሳብ 150,000 ብር ልቓሕ ዝረኽብሉ ዕድላት ከም ዝጀመረ እውን ኣብሪሆም ብንግዲ ባንኪ ኒ ስፔሻሊ ናይ መንግስቲ ሰራሕተኛታት ክሳብ 150,000 ልቓሕ ነዞም ኣስቸኳይ ዝበሃሉ ወፃኢታት ኦልሬዲ ጀሚርና ኣለና ንሱ ደሞ ዝወሃበሉ መገዲ ላይኑ ናይት ፋይናንስ ላይኑ ሲቢኢ ብር ዝበሃል ሓደ ፕሮዳክት ኣለና ቶም ቢሮታት ናይ ሲቢኢ ብር አገልግሎት ገይሮም ነቱ ማሕበረሰብ ነቱ ናይ መንግስቲ ሰራሕተኛ ደሞዝ መክፋል ክጅምሩ ተለው አፕሊኬሽኑ የብሉን ቢሮክራሲ የብሉን በሲቢኢ ብር ገይሩ urgent ነገር ከጋጥሞ እንተሎ ክሳብ 150,000 ወሲዱ ዝጥቀመሉ ደሞ ኦሬዲ ተጀሚረሎት ስራሕ ምክንያቱ ብዘይተፈለጠ ኣብ ዘይቲ ብልዒ 5 ሊትሮ ልዕሊ 280 ብር ወሰኽ ከም ዘርአየ ነበርቲ ከተማ መቐለ ገሊጾም ኣብ ኩሎም መሰረታዊ ሸቐጣት ዘይቲ መጣጠነ ወሰኽ ዋጋ ብምርኣዩ ዘይተረጋግዐ መነባብሮ ይመርሑ ከም ዘለው ድማ ቶም ነበርቲ መራርቶም ገሊጾም መምሕዳር ክፍለ ከተማ ቀዳማዊ ወያነ ብወገኑ መሰረት ዘይብሎም ወረታት ብምውዛዕ ወሰኽ ዋጋ የርእዩ ኣብ ዘለው ነጋዶ ሕጋዊ ስጉምቲ ከም ዝወስድ ኣፍሊጣሎ ገነት ካሕሳይ ኣብ ከተማ መቐለ ማእኸል ዕዳጋ ቀዳማይ ወያነ ኢና ተረኺብና ዘለና ሕብረተሰብ ኣብ ዘይ ክልተ ቀነ እዚ ኣብ መሰረታዊ ሸቐጣት ወሰኽ ከም ዘርአየ ብዝተፈላለዩ መንገድታት መረረቱ እናገለጸ እዩ ዝርከብ ዋይ ዕዳጋ ካዊሩ እዩ ብጣዕሚ በተለይ ና መንግስት ሰራተኛ ኣይኽእለይ እዚ እዚኣ 1750 ይባሃል ግን 30 ገዚአ ቀድሞ ወርሕሽ 1500 ገዚአ قدمي ودما شيء 450 عموتات نيرو فزكم خوير يطعم تميتي 80 قرش موسى خب حدا 5 لتر استايو شحن 4 نيرو شحن 450 نيرو تاو رياضي ناو شحن 7 شحن 8 متاوزي بتلي بزيت تذكر لنا انا زيت بتاعمي وسخ ولا فينو مكروني روز بقى أتكلم أو خلص وسيقيو أب مأخل عداقة قدماي ويانا زرخبنا يوم إزم وجنات أب كلهم مسرتاو شقطات وسخ كم زرعي يوم أقليت أمزلهم من قصة دما طبق تتلك جبر ملأختهم أم حلال قدي تصور له جنا لجنا كم زي جمريو لا تهلا ينابر الكبر له عند جنا دموز توسيق تواهلو السوتات يو لا زي من قصتي أذكره غيره نسبق حسول له يزول تملكتنا أبزي أب مأخل عداقة قدماي ويانا مس متحابري كيد سراح سرعة كتتلن قلترن كفلة كتما قدماي ويانا أيتم وجع قبرت السيطة رخيبنا لنا بحبار كوينا دما مغنيات توسق انتا يخون إلنا بمزور مس نقادو سانحيت غيرنا لنا على 5 لتر زين عبارة عن ديناري مسلاكي شحن 440 نار شحن 450 نار نار 330 440 وصل هذا حصر واحد بس دولار يقولون مس من قد يقولون تمسمجتات مكاب قومتات قربتين يقولون أمناي وش تورح مالتي شح 4 كابنيرة فاو نالت شح شدشتي 8 كوين على الحج مالتي حجي شح شوعتي أتيا شح شوعتي كاف شح شوعتي 10 أتيا على الحج بس كذا طلعتنا ريلي كومن جن هادو تهون عمري ليش نالك أولو نقلص عمتنا يرداني على البحر
مايا البخال هو ماريا دي هو يخوني ماريا له هو مايا البلدان هو ساتم تمطمي قنسني هذا ساتم يلو ናይ ቀረብ ጸገም የለን ክብሉ ትዕዝብቶም ዘካፈሉና መትሓበሪ ከይዲ ስራሕ ስርዓት ክትትልን ቁጥርን ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ኣይተማውጫ ገብረትንሳኤ ዝተወሰኑ ነጋዶ ንውልቀ ረብሖም ክብሉ መሰረት ዘይብሎም ወረታት ብምውዛዕ ሕብረተሰብ ናብ ዘይተደለየ ጸገማት የእትዎ ከም ዘለው አረዲዮም መንገዲ ዝበሃል ምዕጻው የለ ክፍት ይበቃ ኦፕን ይበቃ ምንም መንገዲ ምዕጻው ዘመኽኒ ዝኾነ ናይ ጅምላ አካል ናይ ምምጻእ አካል ተቀባልነት የብለን ሕጊ زي سرع ورد والكو خافتم زي سرع ورتات نهزونا مشبر زخونو تعاطي تخفيت نابل مجوراري زي يقول سرو زيون بحق خطيه الله انا اخونكم زي عينت لجور اكل نغاداينا انت خوينو بحق نحزينا وعلنا كاوت اي دلالاي انت خوينو مسانا ركز يولون ناصت اكلات زي سرعت كتحزوني اوا حزون جمله صعينا نمصلنا يلملو حزونا حرقاقا اخلني اوا كم መንግስቲ ዘየድል ወሰኽ ኣብ ዘርአዩ ነጋዶ ሕጋዊ ስጉምቲ መሃብ ከም ዘመረ ዝገለጹ ኣይተማውጫ ሕብረተሰብ ነዚ ተረዲኡ ዝተረጋግዐ ከይዲ ዕድጊት ክፍጽምን ካብ ኣለዳ ወረርቲ ዓርሱ ክሕልን ከም ዝግባእ ድማ ኣተሓሳሲቦም ኣለዉ ንሕና እውን ከም መንግስትና ተኸታተልና ዝኽዙን ተሃልዮምን ስርዓትና ተሓዝና ናብ ዕዳጋ ቀረብ ከቕርብዎ እናገበርና እናውፃና ንሰርሕ ኢና زخبركم تملكتنا حزد ما شرفوا تأزر صدقة تكتاتلو عديمة أنا بزك السنة وتكم سلام زينا ساعت حديكم بقطتا أب مكتتال تركبو حزون زيناتنا قتلتيوم زيناتات سبورتنا نباخم كنقرب مسترنيا مغربي زيناتات سبورت كتبكم سلامت أنا هبلي دحند أنحكم زخبركم تملكتنا نس عزبنا حبرتا سبورت حيز قريبا لخو شنا مكتسال قانتات تجري نتجارة التصوات حشا عدل كهباي جباء كبلو سب مويا سبورت نياتات سجلت أمرلو نزجلتو أبلات محبرة التصوات كوسجر تجري دقفتي تجانتات بسترخ بلو أب ذهب وجازت مجلسيو نتي جازت مجلسي استخدمتلو مسارحتنا برهان بين أيو حلو في عقار كم سبب قربوي أب سبي بريمير ليج إثيوبيا ستفازل لواجانتا تجري أب محضرين كونه تجارت تعوت عم مستفن سفي حكفتات بمهلوم قلتو في متعرايل مفتحن كجبار كم زلوم دقفتي تسعوتن أبلات محبر تعوت كوسجر تجري زاربهم مويتو يحلفن واجاي خفللن كاب دقافي إنجميرو لفتل علت ختلوا ያው ተሕማቅ ጠልቆም ስለለሎ ምስተጋሩ ተጋርኩ እየስሩሑ ኻይል ባል ነገር እየስሩቁ ኻይ እየስሩሑ ኻይ ስራሕ ማጽቡቕ እዩ ተጫወተ የለው ይብሉ የጥፉዎም ለው ይደይ የጥፉና ለው ዳራ ዓድና ላይ ጫወትና ማምታን ጫወት አና ገስተ ጫወት መስራት ከም መቅለሰ አንደርታ ስለዚህ ለዋንጫ ላይ ይሆን ህፃናት ከዓቢዩ በቃ ብዙሓት ተጫወተ ክፈሪዩላ እዩ كل جزء لتسحات نجرا كايد الله أخذنا هنا أسحتت نودق لنا بأكل كاب ستاديوم تجري هويل نجيبنا التمرس والججانو كابن بس كاب لحلفو بزوحات تجعاتو كل اللي شو منت تشعنته لعبة ساعة غيرهم السلسلة محلتي أير السافرهم يوم سيدهم وتوم أولات وسيخم كم استزاربهم قانتا كوس أجر تجري كما قانتا تجري متن تجار تعدل أبا مهبن مبقى عنه أجمال لوني بلوم اللي بليلي نهزو قرش مخان ترسعو تنقانتات التجارو هم تقاقما ترسيعين تجاروس أو عدناس رأسنا ندفع لنقانتاتين خينا سلزي أمرار حتى تويلهم كفت أمرار بجت كابل مدب أكل كفت منقص تجري جميرو تحتاتي كخون اللوزي أم تيعلو
ዘን ክለባዚያቱ ኢንቨስት ክንገብሮ ዝግበናኮ ኣብ ተጋሩኮ ኢንቨስት ክግበር ዝግበው ጋንታ ትግራይ ኣብ ኣሰራርሐን ዘሎ ክፍተት ብምትዕራይ ኣጋጢሞን ካብ ዘሎ ቅልውላዊ ውፅኢት ንኽወፃ ድማ ካብ ሕዚ ጀሚሩ ተዋዲኸ ምስራሕ ከም ዘድሊ ይገልጹ ኢን ሚልዮንስ ሱቁል ይባኽንሉ ድኻ ዓዲ እያ ጦርነት ሓመድ ዝገበረ ዓዲ እያ ካብ ጦርነት ለይድሓነት ዓዲ እያ መንእሰያ ስራሕ ዕድል ክትፈጥር እምበይ ቅርሺ በዚሕዋል ደገ ተውፅእ ዓዲ የብልና እሞ ቅርሸይ ላበይ ይገብር ኣለኹ መን ይለጥፎ ኣሎ መናእሰይ ይጠፍኡ ኣሎ እሞ እዚኣ እየክብል ደላ እስካብ ከዚ ሰለስቲአን አንደር 20 ና አንደር 70 ይሓዛ አንደር 20 አንደር 70 ተሒዝካ እኮ ዛ መፍትሄ እኮ ቀላል እያ ካብኣቶም ለዓወይ ተጫወተው ላዋና ቡድን ምድያዊ ቢያንስ እኮ 5 ብጫ ተሒዘናልካ 5 ዓበይት ኣሎ ቆልዑ ዘም ተቃልዑ እዚኣቶም ቢያንስ ምስቶም ኣብ ፕሪሚየር ሊግ ደረጃ 5 ዝመረፃዎም 15 ተፃወት ሒዛ ኣለዎ 5 ግሪን ኣፍቲ ክለብ ዝፃወቱ 5 ተሒዘን 15 ኣለዎ እቲ በኻሊት ሽፈን ዝነበረ ኮታ ኮትኖም ናይ ባዕልና ተፃወቱ ኮይን ክሽፍኑ ኩሉ ልምልከቶ በቲ ስፖርት ዝሓለፈ ሰሙያ ኣውዚውን ኢዱ ጠልቃቲስ ክሙግት ክኽእል ኣሎ ዛጊደ ኣብ ዝተኻየደ 5 መርሃ ግብርታት ጋንታ ምድረገነት ሽረ 5 ነጥቢ ሒዛ ኣብ መበል 13 ደረጃ ጋንታ መቐለ ሰብዓ እንደርታ ብ2 ነጥቢ ኣብ መበል 18 ደረጃ ጋንታ ወልዋል ዩኒቨርሲቲ ዓዲግራት ብ1 ነጥቢ ኣብ መወዳእታ ደረጃ ተሰሪዐን ይርከባ ተወዳዳራይ ብዛይ ተስፋ ይባል ምስ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ብሔራዊ ቡድን ምድላው ምርክብ ያው ለሐለፈ ውድድራት ነበረ አነ ለምጻፈው ዓመታት ካብ መጀመሪያ ጀመር ሁሉ አፍሪካ ሻምፒዮን ኢትዮጵያ ለናራ بجانتا كرونو ناي ورقي لم تنالو ساعات نيرو ناي قل ما نحس مداليا كرونومتر لم تقول نيرو بحفشة ياو بالحرزي المتا سلطانة ساوث أفريقيا مثلا عدلات نيرو بالمتا بوتيت ياو لشد شهر لأكل ساوث أفريقيا سلطينية أو شد شهر هي وشتيل سلطان كلما بزح وتصيرها تمصير ليه ومان تور ومان تساتفه أو للحشة وتصيت أمزجية أو فيش كعرا عيد الرجال قاعد حصل نيري أو رواندا لنا ياو بوق تزاجنا لينا ما أو هاجر رواندا أو أفريقيا من درسول القناة مستفنا أي قارئنا لنا تزاجنا لينا تعم تزاجنا لينا يو تبوق تيتي كاب أفريقيا عندنا درجة إحنا حزنا وتينا بعالم درجة ما 10 درجة إحنا وتينا أفتنا يقول لا يو مبل 3 شد الشيء وتي بعالم أنا أفريقيا دما مبرع درجة وتي بحافشة بتعمي دسهال نيرو عقمي لرأنا اللي إثيوبياويان بسكلينا نيرنا بتعمي دسهال نيرو عسرت معلتي وشتي ولا تهنا جن بقلنا لا سرحنا سلطان احنا توتيت زي أو رواندا لنارا كينا كندقمو إنا نحس زينات سبورت እንደቀጸሉ እዮም ዝኸበርኩም ተመልከትና ናብ ዓበይቲ ጋንታት ንምእታው ጠንኪርና ንሰርሕ ኣለና ክብሉ ሰልጠንቲ ፕሮጀክት ኮስ እግሪ ቅድስት ማርያም ውቅሮ ገሊጾም ብርሃነ በየነ ተወስኻ ዝርዝር ኣለዎ ሰልጠንቲ ፕሮጀክት ኩዕሶ እግሪ ኮሌጅ ቅድስት ማርያም ውቅሮ ዝኾኑ ኣሸናፊ ራያ ሽሻይ ተክለ ብርሃንን ብርሃነ ካሕሳይን
عموما كلاتهم زعبي لهم مسرتها وسلطنا كوعس أجري رهبكم زلوا يزاربون عم دسالي بقى نشينا ماتريال صقم مننا بل قطعم دسالي ሶም ሰለስተ ጊዜ ነንሰራ ካብ ሓሪፍ ትሬን ክለስተርህና ግን ሓገዝ የለና እቃ ስልጣኑ በጣም ደሳሊ ያው ናና ፕሮፌሽናል ምጋር ኮችና በጣም ይልጻር ያው ብዙ ምስተው ዘመናው ናኸደ ይሰጥናና ደሳሊ እዞም ሰልጣንቲ ሰገናት ወሲኾን ከም ዝተዛረብዎ ጠንኪሮም ብምስራሕ ኣብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ሓዊሱ ኣብ ዝሓሸ ደረጃ ንምብጻሕ ርአ ኣለና ይብሉ ዓላማና ካብ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ንምጫወት ዓቢ ደረጃ ንምብጻሕ ሳሪና ካብዚ ላዕሊ ደረጃ ጽናስ ኣብን ሰዓን ዝኾነ ሁንጭ ጋንታታት ከኣቲና ክንጫወት ተስፋና በጣም ደሳል አይና ፕሮፌሽናል ተጫዋት ምዃኔ ኣነ ህዝብ በዲፌንሲንግ ያው ዓለም ተጫዋት ኾነ ለሊ ካብ ኢትዮጵያ ሊግ ወፂኻ ካሊዳ ተጫዋት ኾነ ለሊ مس عمامن عدمامن زمتاتن سلطنا كم زوهابم زغلص اسلطانيتهم سغنات سمررايا اب مبقع تكات سبورتانياتات طمته غيرهم يسرحو كم زلو يزارب سلطنا حرفي كما انتنا معنتي لا محايش نمطو እና نسلطنا مسلطنا ካብ بتكنيل تحجزه لاوردنا ካብ بزحنا سوشيال ميديا تاعت لاوردنا انا نسلطنا نمتك عموم بطعم انا كامزو ريوم لو كامزو قصل لو كامزو سرحهم كل نغرم ገንፈር የሆነ በትግራይ ደረጃ ወኪሎም ለተጫዋቱ ለኹትኩ ኢልና ንሓሶም ተጫዋትዮም ነውና ሓሪፋ ተጫዋትዮም ነውና ጽቡቅ መናሴን ሰገናትን መዘውተር ስፖርት ክመጹን ጥዕናኦም ዝተሓለው መፍሬት ዜጋታትን ብሉጻት ተጻዋትን ክኾኑ ይግባእ ዝበለን አሰልጣኒ ሰመራ ዝምልከታ አካልውን አድላይ ትኩረት ክገብር ኣለዎ ይብል ቦታት መዓል ብዙሕ አድላይ የሆነ ስፖርት አው ዝኸ ሰዓት ብጣዕሚ ስፖርት ላማዓለ ኢሉ ይርከብና እና ኩሉ ወጣት ለስፖርት ለክመጽእ ኩሉ ነገር ለክማሉውን ناتيوكا اتماخل مسلطن كعس اغري اسات 45 تحت 15 عام سلطنتي بمطرناف سلطنا مهابير كب تملكتنا كاب تلفزيون تግራይ ነሳዝ በልና ሕብረተ ስፖርት ነቶም ክሳብ ሕዚ ክትካተሉም ጽናሕኩም መስል ነይሮም ንመከታተልኩም ብምስጋን ናብ ኢየሩሳሌም ተመልሰኩም የመስገን ኃይሎም ሐጸርቲ ቢዝነስን ስፖርትን ዘካተተ ዕለታው ዜናታትና ዚኦም ነይሮም ኢየሩሳሌም ገብረመድን በመዳይ ምልክት ቋንቋ ድማ ሰለሞን ኃይሎም ስመላሶም ያስቱዲ ሓቢርናኩም ጸኒሕና ሰላም